500. ڪاڏي آ؟ 500، 500، 500. خلاص ٿي. نسرين ڀينڊيون پچائجانء. 500. او منهنجي يار جي شهر ڏي ويندڙ تون، ڊب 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 ڊب، منهنجي يار کي منهنجا سلام ڏجانء، ڊب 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 ڊب، چئجانء کي ڏوري ماري ڇڏيو. اي ناو منهنجا خدا جا ڏجانء. ٽي او منهنجي يار کي چئجو هتي يار جو تو سان اڪيلو آ، چئجانس ته وڃي اچي مون سان ملي، منهنجي يار کي سلام ڏجانء. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سر هي هن جو امتياز جو گهر ڪٿان آهي؟ امتياز چنو. نه نه سائين امتياز پوڙ. امتياز پهو. ها. منهنجي يار کي منهنجا سلام ڏجي. سلام سائين يار تنهنجو مان ڏٺو ئي نه، مان امتياز کي ڳوليان سائين. ان جو گهر ڏسيان. ها امتياز جو گهر. ڪم ڪهڙو اٿس؟ ڪم اٿس منهنجو پنهنجو ذاتي ڪم اٿس سائين. اتي ئي آهي هن محلي ۾ آ، مان کي چيو هن محلي ۾ ٿي. امتياز ٻه رهن ٿا، هڪڙو ڪلوڙ آ، ٻيو چنو آ. نه پهوڙ سائين. پهوڙ. ها. هاڻي معنيٰ ٿيو هجي آيو هجي لڏي. مون کي ائين لڳي ٿو. منهنجي يار کي ٽو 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 ٽو. سائين مشڪرا هيا. ٽو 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 ٽو. بابا مان اڳي پريشان آ، کلڻ جي موڊ ۾ نه آهيان. هي ٿي فوٽو ڏسيس. هي آ. الي هي. ها اهو. ڪيٽو. ها، ان کي ڪيٽو چوندا آهن. ڪيٽي جو گهر. ها. سائين ان جو گهر ٻڌاء. منهنجو يار کي منهنجا سلام ڏجانء. ٻيو ڪو ماڻهو هتي نظر نٿو اچي. ٻڌائي ٿو چو. او هاء. ها. او امتياز او ڏسي ٿو لائيٽ اچي. اڇي اڇا ان لائيٽ جي پريون آ. نه نه ان لائيٽ کان پوء اڇي بلڊنگ نه آهي يا ٽانڪي. ها اڇا ان اڇي بلڊنگ کان پريون جيڪا هيٺ جا اهو گهر اٿس. نه نه اي تون اڳتي ۽ پوئتي ڪاڏي ٿو وڃين هڪ هنڌ ته بيهه ته ٻڌايائين نه مان چيم ته پريون آ چيم. نه. منهنجي يار کي منهنجا سلام ڏي. فو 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 فو. چري سان ڦاٿاسين ٻيو ڪو هتي آهي الائي نه. آ. سائين مان نه کائيندم مهرباني ڪيو مون کي. ها اها اڇي ٽينڪي آهي. ها ان اڇي ٽانڪي. ڏسان ٿو سائين ڏسان ٿو ڌوڙ پاتي آهي اها ئي اڇي ٽينڪي. ان ئي اڇي ٽانڪي جي ڀرسان ئي ٿي اهو. بس مان پاڻ ڳوليانس ٿو توهان پنهنجا اهي ٽوٽ ٽوٽ گانا چئو الله سائين توکي خوش ڪري. وڃي ته چئجانسين منهنجي يار کي وڃي چئو سلام ڏجانسين. چپس ۾ ذائقو آهي؟ جو بابا باقاعدي ٽيسٽ آهي. نه با چريو آ ڇا. هڻو. ها بس هڪڙي چپس کڻ. کڻ هڪڙي کڻجان. هڪڙي کڻ. ها. ڪيجو ڪيجو نڪتو. سائين بس منهنجو نصيب آ ڀاڳ آ چپس مون نڪتا 500. ٻيو ٻڌايو ته امتياز گهر مان وٺي ٿو هلان. گهر ڇا تون مونکي صلاح آئي نه. هي هن مان نڪتو. منهنجو نصيب آ 500 هن مان نڪتا. هن مان. ها بس ڇڏ امتياز کي به ڇڏ بس باهه ڏيس. منهنجي يار کي منهنجا سلام ڏي. ايڊريس ڪجي آ هن جي ڪاٿان ورتي اٿئي. دڪان تان وٺان ته هن جو 500 نڪتو آ ته اسان جا به 500 نڪري ٿا سڄو ڪارٽون ٿو وٺانس. سگهن ٿا السلام عليڪم ڀاء. ادا وعليڪم السلام ڀاء. ڀاء هي چپس ته ڏي هي. گهڻيون ڏيانء؟ ها هي ههڙي اڇي هجئي ههڙي هجئي ههڙي پني. بابا گهڻيون کپني 5 کپني. منهنجي يار کي منهنجا سلام ڏجانء چئجانس وڇوڙي. سڄو جو سڄو ڪارٽون سڄو دڪان ان سان ڀريل ٿي يا ٻيو ڪجهه به ٿي؟ ٻيو سامان به آ، پاپا آهن، ڍٻلا آهن، بسڪيٽ آهن. هي ڏي هي ڏي هي چپس ڏي. آهستي پوء ڪنن ۾ ڇو ٿو رڙيون ڪرين؟ ڏي مون کي جيڪي ڏي ڪڍ. 500 روپيه جو ٿي سڄو. ڏي هل ڏنومانء ڏي ڪجهه رعايت ڪر نه. رعايت جا پٽاڙا وٺڻ آيو آهيان. منهنجي يار کي منهنجا سلام ڏجانء چئجانس وڇوڙي ماري ڇڏيو. او عاشق پٽ ڳالهه ٻڌ، ههڙا رول به اٿئي، ههڙا کائيندين؟ نه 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 نه. ها. هي سڄو ڏي. هي سڄو ڏي. هي هڪ ئي آ. ڳالهه ساڳي آ، ساڳي ڳالهه آ. ها ها صحيح آ. صحيح آ، گهڻي آ؟ 500 ڏي. 500. يار هي مهانگي ڪئي ڇا آهي 500. پنجين سئين تي تون هن تي جيڪو آهي 40 50 روپيه روزي ڪندين. مان نه وڪڻندم روزي ڪندي هن ۾ ٻيو ڪم آهي هن ۾ اڃا وڏو روزگار آهي توهان کي خبر ئي ناهي 11 سال دڪان هلائي ٿو هن مان وڏا مال نڪرندا انعام نڪرندا پري ٿي 500 تنهنجي مٿان قربان چپس جي مٿان. عجيب قسم جو ماڻهو هيو مال نڪرندا انعام نڪرندا انعام نڪرن ها ته پوء اسان ويٺا نه جيڪو آهي انعام ڪڍون ها. منهنجي يار جي شهر ڏي ويندڙ تون منهنجي يار کي منهنجا سلام ڏجانء. اچي گهرواري ڏي فون ڪيا بيل وڃي ٿي. هلو وعليڪم سلام نئون نمبر ناهي مان آهيان مان مان خوش ٻڌ رات ڇا پچائيندينء؟ اها ئي غريباڻي دال پچائي رکي آ، ختم ڪر. مرغي وٺي آ، هاڻي بازار وڃ مرغي به وٺي آ. ان بجلي واري کي بل فون ڪري چئي بل وٺي وڃ. هي متان چوندو ڊائريڪٽ اسان ڪنڊيون پيا هلايون نه، پنهنجو بل وٺي وڃ. هي وڏو انعام نڪتو آ، وڏو بس گوشت وٺ، ڀينڊيون ۽ اهو اڌ اڌ ڪلو انب نه وٺ، پيٽي دسيري، پيٽي لنگڙو ۽ سنڌي پيٽي انبن جي، ٽي الڳ الڳ فليور هجن. تون کاء اڄ تنهنجو نالو ڀاڳن ڀري آ. تون کاء، مان اچان ٿو، وڏا نوٽ نڪرندا. ملڪ رياض کان پوء ٻيو نمبر امير ترين مان ته مان، مان، مان. اڙي ڀنگ نه پيتي آ انڌي، هي هن مان نڪرندو هاڻي. هي پيء جا تنهنجا انعام نڪرندا، ڪنهن مان 5 ڪنهن مان 10. 5 منٽ کان پوء ڪال ڪيائين ٿو. هن کي هن کي چئو لقمان کي منهنجي نمبر تي ايزي بل مهيني وارو پيڪيج ڪريو. هونئن ڪندو هوم نه 150 وارو. 800 وارو ڪر، 1200 وارو ڪر، 1500 وارو ڪري. مالي بند ڪر ٺوئي ٿي اچي. يا جوان رٻڙ به نه آهي نه جنهن ۾ پئسا ويڙهي ٿو. منهنجي يار جي شهر ڏي ويندڙ تون منهنجي يار کي گهڻيون 500، 1000، 2000، 3000، 4000، 5، 6 هنن کي خبر ئي ناهي هن ۾ پئسا وڌا اٿو. 6 ۽ 6 هي ته 60 70 هزار ٿي ويو مري وياسين ڪاڏي رکان. او غريب ڀائو وٺ پلاٽ هن ۾ ڪنڌن ۾ منهنجو وٺيس وٺيس هن ۾ هڪ پلاٽ سوئمنگ پول کوليندم هڪ تي هو بنگلو ٺهرائيندم. رات رٻڙ به نه کنيا آهن پئسن جا. اڏ پکي اڏ منهنجي يار جي چهري ڏي ويندڙ ته منهنجي يار کي منهنجا سلام ڏجانء. بارات بارات تنهنجا ڀاڳ غريباڻا هلي آيا. 500 نه نڪتو 500 500 اوئي نه ۾ ڌڙ ڇا هن ۾ منهنجي يار جي شهر ڏي ويندڙ تو ڪتو 500 اوئي ماري ته هچا چ 500 هيٺ 500 وجهيس هن ۾ کوليس نٿي کولي 500 وجهيس هن ۾ 500 ڪاڏي آ 500 500 500 کڙا ٿي نسرين ڀينڊيون پچائجانء 500 ڪاٿي ناهن 500 کوليس 500 ڪوڙا ڪوڙيا پٽ 500 500 ري 500 500 ڀائي جان هڪڙو منٽ هلو ناصرين هٿ هلڪو رکجانء دال تي توجه ڏي هالي هالي پروگرام ڪينسل منهنجي يار توکي ته آيا بند ڪرڻي 500 ڪس 500 ڙي هن طول ۾ ته نه وڌا تو تو اوف نه ٿس 500 ڙي 500 500 نٿا نڪرن نٿا سڄا وڏا ڪارٽون کوليا هاڻي هڪڙي به نه نڪتي آ. هن جي ٿلهي چڙو ائين چپس کاوان پيو، گانو ٻڌايومانس، اهو ماڙي ٻڌائيمانس، اچي ته ان جو 500 نڪتو. غريبن جي وري لڪ ڏس. آ الله سائين، هي ٻه ٽي بچون ٿي. منهنجي يار کي ڌوڙ وجهو، منهنجا چوس ته سلامتي، ڇو نه ٿا کلوڙي ٻوڙي پچو. آ 5000، آ 5000، ڪو هڪڙ ته نڪرو، مري وياسي. جيڪو خرچ ڪيو آ اهو ته نڪرو. هو منهنجي يار کي چئو ته وڃي ڌوڙ پاء، اسان جو توسان ڪو واسطو ناهي. چئجانس سلام ڏجو، منهنجي قبر سامهون ٺاهجو. هي ڇا ٿي ويو، هي ظلم ٿي ويو. آ بي باڪر خدائي نه باس اسان جو اهڙا ڀاڳ ڪاٿي. مري وياسي ڀا، لٽجي وياسي، ويو 500 نقصان ٿي. ها ڪنهن جي آ؟ ها هلو، انبن جون پيٽيون ٽي آيون نه لڳ لڳ. موٽائي ڏي، چي مان مشڪري ڪيانء پئي، منهنجي مڙس ڀنگ پيتي. واوڊار آيا آهن، چين بابا ڏنڊ هڻو، جيڪي هڻيو اسان کي پئسو آهي ڇا؟ تاران ڪٽي وڃو، بجلي پکي تي گذارداسين، جھريء تي گڏهه تي گذارداسين، سڄي رات ڪتي وانگر گڏهه جھري هلائيندو سو. بند ڪر، ميسيج آيو آهي ايف I وارن جو، پوليس وارن جو آيو آهي، بند ڪر بار نه نڪرندو. آخري آ الله سائين منهنجا رب، هڪڙي آهي. نه بابا، اسان جو باغ اسان جو آهي ئي نه باغ. پپو! ها؟ ڏي هل چپسان وٺي وين همراهه. اي با هڪڙو چرياڻو آيو هو ڪلام پيو ڳائي. ها. او ايڪسپائر ورس جيڪو پيو نه سڄو مال 500 ۾ ٺوڪيومانس. اها پلاننگ جيڪا ڏس نه ڪامياب وئي، مان توکي ٻڌائي ويم نه. واه واه. جيڪو به ايڪسپائر سامان گودام ۾ پيو ٿي نه. ها. سڄو ڪڍي ٻاهر رک، اهڙا کوڙ چرڙيا آهن جنهن کي اسان ائين اٽڪل ڪري ڦاسائينداسين. بس يار اهو ڪم ڪيو ته ڀلائي ٿي ويندي. 500 روپيو. 250 منهنجا ٿيا ئي هاڻي. ٿيا. باقي سامان جيڪو اٿي رک، وري مان ٻيو ڪو ڏسان ٿو، ڪو چريو ڦاسايان ٿو. بس صحيح آ؟ حڪم آ تنهنجو. اوڪي آ. اهڙا ڪم ٿي ويا ته بس ڀلائي ٿي ويندي.